مدینے میں مجھے موت یوں آئے، اے کاش مدینے میں مجھے موت یوں سبحان اللہ، سبحان اللہ۔ آئے، قدموں میں تیرے سر ہو میری روح چلی ہو، قدموں میں تیرے سر ہو میری روح چلی ہو۔ جزاک اللہ، جزاک اللہ۔ اور یاد محمد کی میرے دل میں بسی ہو۔ جب آؤں مدینے میں تو ہر چاک گریباں، جب آؤں مدینے میں تو ہر چاک گریباں، آنکھوں سے برستی ہوئی اشکوں کی جھڑی ہو، آنکھوں سے برستی ہوئی اشکوں کی جھڑی ہو۔ اور یاد محمد کی میرے سبحان اللہ، سبحان، جزاک اللہ، جزاک اللہ۔ میں بسی ہو۔ سبحان اللہ، جزاک اللہ۔ جی شرپداراں، اشکنوک ءُ چاروکاں، عائشہ عمران ءِ توارا شما نعتے اشکت۔ رمضان المبارک ءِ پاکیں ماہ ایں ءُ مروچی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ءِ شہادت ءِ روچ انت ءُ اے مناسبت ءَ ہم پرسی روچے ہم مناسبت ءَ ہم استیں گوں۔ شرپداراں، چونکہ مئے سرحال انٹرنیشنل پریس ڈے ءِ مناسبت ءَ کہ آزادی آجوئی المی انت، پرچہ احوالکار کہ آزاد بنت، آجوئی باں، گڑا آ وتی قلم ءَ پہ وتی علاقہ، وتی دمگ ءِ واستہ پہ حقیقت پسندی ءَ آ اظہار ءُ درشانی ءَ کناں۔ بلے آہاں پریشر برسی یا آہانی مجبوری باز بہ بنت، مالی مجبوری وغیرہ، آہانی توکا بازیں آ وتی قلم ءَ آ وڑا استعمال کت نہ کناں۔ پدا سرکاری حوالہ ءَ ہر وڑیں مالی کمک بی، رہائشی کمک بی، میڈیکل بی، اے دگہ آسراتی احوالکار الم ءَ دیگ بہ بنت تاکہ آ وتی شعبہ، وتی پروفیشن ءَ گوں ایمانداری ءَ کار بکناں ءُ بلوچستان ءِ ہر دمگ ءِ جیڑہ ءَ دنیا ءَ پیش بداراں، ٹیلی ویژن ءِ دروشم ءَ یا ہالتاک ءِ دروشم ءَ، تانکہ آ وتی پاکیں کردار ءَ پدر بکناں پہ مہلوک ءَ۔ اے بابت ءَ ما گیشیں جست پرس کنیں۔ یعنی کہ انچو کہ احوالکاری حوالہ اڑ ءُ جنجال تو باز گوشتاں۔ تو چے گوشے بلوچستان ءِ حوالہ ءَ، سرکاری حوالہ ءَ چنچو دگہ کمک ءِ ضرورت است کہ ادے احوالکار ءُ صحافیاں فائدہ برسی؟ اخبار باز استاں کہ آہاں ہوں آ وڑیں اشتہار رسگا نہ ایں۔ بازیں میگزین ہم درآہگا آں، آہاں ہوں اے وڑیں اشتہار، اے بابت ءَ چیزے شرپداراں سرپد بی۔ ایشی تہ تو بچارے ہر کجام شعبہ بی، ایوک حالکاری نہ ایں، بلکہ ہر کجام تکا تو بچارے آئی تک گورنمنٹ ءِ کرد سک ارزشت داری۔ جی۔ لیکن حالکاری تکا اگاں ما بچاراں گورنمنٹ ءَ شما وقتا ایشرا ڈالچار کرتا، کبھی بھی اے تک ءِ سر دلگوشی آ وڑا دیگ نہ بوتا۔ جی۔ چونکہ تو وت سرپد ئے تئی دیما ایں بلوچستان ءِ حالکاراں ہما مطلب رہائش ءِ واسطہ آوان لوگ نی۔ بازیں مردم کائیں کوئٹہ کار کناں، آوان جاگہ نی، آ کرایہ والا لوگاں تا اڈ کناں۔ لیکن پھر بھی دیر آئے درست ہے، تو گوشی دیر بو لیکن جوان بو۔ ہاں۔ نون اے گورنمنٹ ءَ یک ہاؤسنگ اسکیم ہمائی رضا داتا، لیکن بلے نوں ہم آئی سرا کار کنگ لوٹی، آئی کریڈٹ بالکل جام کمال خان ءَ رو۔ اور منی موتی ہما حالکاریں سنگت انت، من آوان سلام پیش کنی کہ آوان پیشی خاطرا یک مزنیں 18 20 سال گیش آوان جہد و کوشست ایشی پدا بوتا کہ مروچی اے ایشی رضا دیگ بوتا۔ جی۔ بلے انگا نوں اگر ایشی کار زوت دیما رو، اگر آئی ہما بندگ ءِ کار یا آئی الاٹمنٹ ہما زوت اگہ بنت اور یک صحافی اگہ یک لوگے در رسی گونڈیں، ہرچی کسانی بھی، لیکن وتی کہ لوگ رسی گڑا آئی کمین ہما اڑ و جنجال آئی کمین کم بنت۔ نوں اے گورنمنٹ ءِ ذمہ واری کہ باید انت اے چیزاں آ پورا بکاں۔ دومی گپ تو اشتہار ءِ جت، گوشت اشتہار، اشتہار بالکل رسگ ءَ ایں، لیکن یک ہبرے دل پدردی ءِ گپے کہ اے دا بازیں اخبار انچیں ڈمی اخباراں۔ ہاں۔ اے ہم تو ایشی، اے ہم گورنمنٹ ءِ ذمہ واری کہ آ بچاری نہ کہ کجام اخبار ڈیلی بیسا مارکیٹ ءَ آیگ ءَ ایں، کجام مارکیٹ ءَ ودی نہ بی، کجام صرف تہ یک کمرہ ءِ توکا محدود ایں، آ شما کمرہ در نہ ڈن ءَ ودی بی نہ بی مارکیٹ ءَ باریں۔ بازیں منتھلی اخبار است انت، عام گندگ ءَ نہ بنت مارکیٹ ءَ تہ۔ تو آئی یک جوڑ نہ بی کہ یار تو اشتہار بدے۔ ہر اخبار ءِ تہ نوں ورکر انی کساس لکھتا کہ اینکسیں جی ڈی پی آر ءَ دینت کہ 20 ورکر گوں من کار ایں، لیکن اگر اود تو برو بچارے تا شش یا پنچ یا چار مردم کار کنن۔ جی۔ ٹوٹلی۔ حالکارانی جیڑہ کبھی بھی حل نہ بینت، لیکن ہما ڈمی اخبارانی کہ مالک انت، مالک مزنیں پیسہ کروڑپتی جوڑ بینت، ہر روچ آوانی جائیداد جوڑ بی، لیکن حالکار ہما جاگہ انت۔ حالکار اینکا پدمنتگ انت، آئی اینکا جیڑہ زیات انت کہ آئرا وتی یک پینے گرگ ءِ واسطہ یا وتی ہما لوگ ءِ ہما گزریں شے پورا کرت نہ کنت، آئی پگار اینکا کم بی۔ تو ایشی، اے بابت ءَ گورنمنٹ باید وتی ذمہ واری ہم پیلو بکنت، چونکہ ہما انفارمیشن ڈپارٹمنٹ ایں یا ڈی پی آر ایں یا ہما دگہ صوبائی لیول اگاں تو بچارے یا فیڈرل انفارمیشن منسٹری انت، آ باید اے چیزاں بچاری۔ ہما کہ حقدار اخبار ایں یا حالتاک ایں یا چینل انت، ہماوان اشتہار دیگ بہ بی اور ورکرانی ہما کساسیں آوان چارگ ءِ ہاترا باید انچیں ٹیم جوڑ بہ بی کہ آ وزٹ کناں، حالتاکانی دفتر ہم برو بچاراں۔ اور بدبختی ءِ ہبر ہمیش انت کہ مروچی حالکار کہ ہر اخبار یا چینل انت بلوچستان ءِ تہ انچیں حالکار است انت کہ آ کار کننت، 8 گھنٹہ چہ زیات آ وتی ڈیوٹی ءَ کناں، لیکن آئرا ہما پورا آئی حق نہ رسی پگار حساب ءَ۔ یک مزدور تنخواہ تو زانے کہ اب 2500 روپی سرکار ءَ گشینتگ، لیکن انچیں حالکار 4 یا 5000 روپی ءَ جی۔ کار کننت، آوانی سرا کم نما بوجھ و برڈن زیادہ ایں۔ چلو ٹھیک ہے، آ وتی مجبوری ءَ کایاں وتی کار کنن، لیکن اے چیزاں سرکار ءَ چارگ ءِ ضرورت ایں۔ سیمی ویج بورڈ ءِ سرا تننگہ عمل درآمد نہ بیت۔ ویج بورڈ ءِ سرا اگر تو عمل درآمد کرائینے یا مالکاں تو پریشر کنے تے گورنمنٹ کہ جی اشتہار من دیگ ءَ تو وتی ورکراں ہم باید ہما آسراتی ہم بدے۔ یک بلائیں ہبرے کہ یک حالکارے درکے وتی فیلڈ ءِ سرا آئی ہما جندے جان سیکیور نہ انت۔ آئرا اگہ چیزے خدا نخواستہ یک آفتے بو، یک جاگہ آئرا تاوانے رست، آئی جانے رکھے نے، سیکیورٹی نے، لیکن آئی کیمرہ اور ہما لوگو انشور انت، آوانے سیکیورٹی است۔ چے گڑا حالکارے جانا ہچ ویلیو نے ایشی تہا نی۔ جی۔ کہ مین ہبر ہما یک حالکارے کہ روڈ ءِ سرا در کہ گڑا مہلوک ءَ را ہما چیز یا ہبر یا ہما سچویشن بابت معلوم داری رسی، لیکن آئی جندے جان کہ رکھے نے گڑا ایشی تہ چی؟ اور بلوچستان ءِ تہ اگہ تو بچارے یک صحافی آ اسپورٹس ہم کور کا، بیٹ ہچ نیست، بیٹ ہر صحافی یک بیٹ کور بی، آئی یک ایریا ہے کہ تہ اے چیزا کور کنے۔ آ یکیں صحافی کرائم ہم ہما چاری، اسپورٹس ہم ہما چاری، جاندراہی تک ءِ جیڑہ و جنجال ہم ہما چاری، وانگ و زانگ ءِ جیڑہ ہم ہما چاری۔ تو نون آئی سرا ہمینکہ بوجھ برڈن زیات بی آخری ہے کہ آ یک مردم چو اینکہ چیزا کور کرت کا یک ذہنی، کم از کم ہر فیلڈ ءِ خاطر یک جتائیں حالکارے۔ بالکل، ہر تک ءِ خاطر یک جتائیں حالکارے، یک رپورٹرے دارگ بہ بی، تاکہ ہما کہ اے فیلڈ ءِ کہ نون نودربر انت، چو کہ نون نوکیں عائشہ عمران ءِ وڑیں ہما کہ شہ یونیورسٹی ءَ فارغ بوتگ، آوان ہم باید دیما آیگ ءِ موہ برسی نا، آوان ہم جوڑ بی کہ آوان وانتا، آوان ہم باید بیار دیما جاگہ بجت۔ نون یک صحافی سر تین کہ بوجا بڑائنے، دوار آئی پگار ہم کم، آئی یک کہر ہم پورا نہ رسی۔ تو گڑا آئی کار چون، آئی قلم چون صحیح ہے چلی؟ آ وتی ہما مالیاتی جیڑہ و جنجال انت پسی۔ پریشان بیو۔ بالکل، اے چیزاں ہم گورنمنٹ باید بچاری تاکہ ہما حالکاری شعبہ ءِ ہما حالکار ءِ ہما فرض گوں جوانیں وڑے ءَ پیلو بہ بنت اور اشی تہا ہما راستی، ہما دروشم راستیں عکس پدرا بہ بیت مہلوک ءِ دیما۔ جی، باز جوان۔ جی شرفدار، انچو کہ آسراتی و سہولت بہ باں یا فیلڈ ءِ گچین کنگ، پرچہ کہ صحافت احوالکاری یک مزنیں شعبہ ءِ و آئی مختلف فیلڈ آں، کرائم بہ بی، ڈاکومنٹری، ٹیلی ویژن بہ بی، ریڈیو بہ بی، اخبار و حالتاک باں، و رپورٹنگ ءِ حوالہ وت جا بہ ڈسک جاب ہم استیں۔ مطلب، یہ شعبہ سک باز آں، یہ حوالہ بایدیں ہما حوالکار یا صحافی ہما شعبہ کہ سلیکٹ باں، ہما یا دیگ بہ بنت تاکہ آ جوانی ءَ کار کت بکن، آ وتی علاقہ ءِ وتی دمگ ءِ معاملاتاں دیما بکن۔ عائشہ عمران، ہمارے پروڈیوسر منظور ترین بھی پوچھ رہا ہے کہ آپ کا آفٹر کمپلیشن کورس کے بعد آپ کا صحافت کے کس شعبے میں جانا چاہتی ہیں؟ جی۔ صحافت میں، میں شوبز میں تو نہیں جانا چاہوں گی۔ جی۔ کیونکہ آپ دیکھ سکتے ہیں کہ کس قدر مطلب فحاشی اور اس طرح کا برا نظام جو پھیلا بھی رہے ہیں، ساتھ ساتھ کر بھی رہے ہیں، تو اس میں جانے سے تو بہتر ہے میں کہ یہ اپنی فیلڈ ہی چھوڑ دوں۔ جی۔ لیکن میں انشاءاللہ یہ جیسے نیوز میں اس طرح سے صحافت میں آنا ضرور پسند کروں گی۔ نیوز شعبے میں۔ نیوز شعبے میں۔ نوں مارا نعتے اشکنائیں۔ جی۔ میں تو پنج تن کا غلام ہوں، میں تو پنج تن کا غلام ہوں۔ میں مرید خیر الانام ہوں، میں تو پنج تن کا غلام ہوں۔ مجھے عشق ہے تو خدا سے ہے، علی سے ہے، مجھے عشق ہے تو حسن سے ہے، مجھے عشق ہے تو حسین سے، مجھے عشق شاہ زمن سے ہے۔ میں جزاک اللہ، تو جزاک اللہ۔ پنجتن کا غلام ہوں، میں تو پنجتن کا غلام ہوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہوا کیسے تن سے وہ سر جدا، جہاں عشق ہو وہیں کربلا۔ میری بات انہی کی بات ہے، میرے سامنے وہی ذات ہے، وہی جنہیں شیر خدا کہیں، وہی جنہیں ذات علی کہیں، وہی پختہ ہیں، میں تو خام ہوں، میں تو پنجتن کا غلام ہوں، سبحان اللہ۔ میں تو پنجتن کا غلام ہوں۔ جزاک اللہ۔ جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ۔ جی شرپداراں، گپ مجلس دیما بوگا او وش نعت شما اشکت عائشہ عمران توارا۔ تو الما رمضان المبارک پاک ماہ ایں او اے ماہ مناسبتا نعت و حمد وتی درجہ و حیثیت استیں کہ باید ما گوں اللہ تعالی یا مئے گڈی نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم توصیف و ستا بکنیں کہ مروچی اے ماہ بابرکتیں ماہ، عبادت ماہ ایں و ما باید اے چیزاں چہ فراموش مہ بیں۔ و الما اللہ تعالی ءِ نازینگ بی یا حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ نازینگ بی تو آ شعری دروشما بی آ گیشتر وش بی، شادمان بی کہ مردماں سکون رسی۔ و اے ترنم قدرتی انسان وش بی، بنی آدم ءِ روح ءَ تازہ کن، وش کن۔ ہمے وڑا مئے شرپداراں اشکنوکاں، مئے موضوع سرحال انٹرنیشنل پریس ڈے ءِ مناسبت ایں کہ میان استمانی روچ کہ دارگ بوگا ایں، ہمے پروفیشن ءِ حوالہ، صحافت ءِ حوالہ و اہلکارانی بابت ءَ، صحافیانی بابت ءَ کہ آہانی خدمتاں یا احترام کنگ بی، منگ بہ باں۔ و ہمے وڑا و اے پروفیشن ءَ باید سرکاری حوالہ ءَ ہر وڑیں کمک برسی تاکہ زند ءِ اے اہمیں پڑ دیما برو، وتی علاقہ ءِ نمائندگی ءَ بکن، رپورٹنگ ءِ دروشم ءَ بہ بی، ڈاکومنٹری ءِ دروشم ءَ بہ بی، یا فلم و تامر ءِ دروشم ءَ بہ بی، یا دنیا ءَ پیش بداری، گڑا پیش داروک کے باں؟ آ صحافی باں، احوالکار باں۔ وھدے کہ ہا، انچو کہ اے آر ریکی ءَ گوشت کہ وتی اصل جنجالاں، پریشانیاں گوں بہ باں، آ چون وتی شعبہ ءَ کار کت کناں؟ اے حوالہ باید مارا درستاں فکر کنگ بی۔ اے جان انچو کہ اے حوالہ، عائشہ عمران ہم جنکی صحافت ءِ حوالہ آہگ لوٹی۔ جنک صحافی چے وڑا ایں بلوچستان ءَ، ایشانی چنچو اسکوپ استیں، اڑ و جنجال چے استاں، تاکہ آ بازیں جنکی اے شعبہ آہگ لوٹی، آ بزاناں اے بابت ءَ۔ جی۔ سر بالکل، پیسرا تو بلوچستان ءِ تہا اینکا زالبول نہ بوتگ مئے پڑے توکا، لیکن نون اے وشی ءِ ہبرے کہ ہمے رجحان کم چو پیدا بوگ ءَ انت کہ مئے فیلڈا گوں ما ہوار زالبول ہم کار کنگ ءَ انت۔ بالکل نون اے یک جوانیں چینج آیگ ءَ انت۔ چے کہ المی انت، زالبول ءِ نیمگ جوڑ بی کہ زند ءِ ایدگہ پڑاں تہا وتی کردار جوانیں دروشم ءَ پیلو کتا۔ نون اگاں جرنلزم ءِ تہا کائیں تو ہما زالبولانی اڑ و جنجال کہ ہما رورل ایریا بلوچستان ءِ ہما دور پاندیں دمگ انت کہ زالبولانی کجام جیڑہ انت، چی وڑے آوانی جاندراہی ءِ، جان سلامتی ءِ یا کجام اڑ و جنجال انت، کجام مسئلہ پیش بنت، آوانی گونڈیں جنی آدم ءِ چی مسئلہ انت، آ یک جنی آدمی وت اگر کیت فیلڈ ءِ توکا گڑا آ یک جوانیں دروشم ءِ چیزاں دیما آورت کن۔ اے وشی ءِ ہبرے۔ پیسر ءَ اے بابت ءَ گورنمنٹ ہم اے ہمے کالج لیول ءَ جرنلزم ءَ چو کہ ماس کمیونیکیشن ءِ سبجیکٹ ءِ تہا شامل کرتگ کریکولم ءَ۔ اے وشی ءِ ہبرے ات، لیکن ایشی سرا دیمی کار نہ بو۔ نون ہما اوشت ءِ ہما چہ منی خیال ءَ ایشی سرا ہچ کار نہ بوتہ دیما۔ تو تئی پروگرام ءِ درگت ءَ من ہمے ہبر دیما آرگ لوٹین، ایز اے ہالکار اے منی ذمہ واری انت کہ من ہم بگوشیں کہ اے شما اعلان کرت، نون باید ایشی سرا عملداری ہم بکنت، ایشی سرا دیما کار ہم ببی۔ باید کالج لیول ءَ تاکہ اے سبجیکٹ کہ کیت گڑا اسٹوڈنٹ آئرا پوہ سرپدی بیگا آئرا اینکا اڑ و جنجال دیما نئیت۔ آ شہ کالج لیول ءَ کہ سبجیکٹ وانی، چیا کہ ایف ایس سی لیول ءَ تو گندگا ئے کہ میڈیکل ہر کس وانی یا میڈیکل شعبہ رو کہ انجینئرنگ وانی۔ بلے انوں وشیں حال ایش انت کہ انوں پبلک سروس کمیشن ءَ لیکچرر ہم بھرتی کتا، صحافت ءِ حوالہ، مطلب اے شعبہ ءِ حوالہ کالجانی واسطہ انوں نوکیں انٹرویو بوتگ۔ باید انت گیشاں چہ گیش بہ باں۔ مطلب فی الحال تو بھرتی کرتا، لیکن آ کریکولم سٹارٹ نہ بوتا نا، باید انت آئرا شروع بکاں۔ اے بھرتی بوگ تنیگا اے کار چو کمیں چو سستی آماچے۔ استاد بہ باں۔ کمیں سستی آماچے نا، کمیں کوشش تا کمیں ترندی آرگ بہ بی، چیا کہ اے ریاست چارمی پلر انت جرنلزم، صحافت، فورتھ پلر آف اسٹیٹ۔ اے نوں ہما ٹائما تی اسٹیٹ ترقی کن، دیمروی کن کہ تا اے پڑا ہم کمیں ایشی سرا دلگوشی دے۔ اے المی انت۔ نوں کالج لیول اگاں ہمیشی سرا کمیں زیادہ اگر کار بی، کمیں چو ترند بی، گڑا گہتری کیت اے فیلڈ ءِ تہ بالکل اونا۔ اور زالبولانی ہبر تو کت، نوں گوما فیلڈ ءِ تہ بالکل زالبول ہستاں اور بازیں ولاگنگ ہم کنگا انت، چہ بلوچستان ءِ دورپاندیں دمگاں آ وتی ہما جنجال و جیڑھاں دیما آرگا انت۔ تو من ہم ہمے اسٹوڈنٹاں ہرچی کہ جرنلزم ءِ یا کہ زالبول ءَ، من ہمے گوشگ لوٹیں کہ بالکل اے فیلڈ ءِ تہ اسکوپ زیات است، بالکل آ بیا انت۔ اے ضروری نہ انت کہ تو یک ٹی وی چینل ءَ بروئے یا اخبار ءِ تہ ہمگرنچ بہ بئے۔ دگہ گورنمنٹ لیول ءَ ایش تہ انفارمیشن آفیسر بو، چونکہ تی میڈیا یا تی انفارمیشن ڈپارٹمنٹ ایں، بازیں ڈپارٹمنٹ، ہر ڈپارٹمنٹ ءِ تہ یک جرنلزم یا میڈیا آفیسر ءِ آئی تہ پوزیشن است، پوسٹ است، سروس کمیشن ءِ چی ایگزام ءَ کہ تو پاس کنے، تو یک جوانیں گزٹڈ آفیسر ءِ جو تا کنے ڈپارٹمنٹ جوائن کرت کنے۔ جی، باز جوان۔ جی شرپدار، صحافت ءِ روچ ءِ مناسبت ءَ ما پروگرام کنگ لوٹیں، بازیں انگت جست مئے ذہن ءَ ہستیں، باقی شمئے جستا بھی بازیں اے نیمگا دلگوش دیگ بی سرکار نیمگا، بلے وہد مارا بو نہ داں۔ ما، یحییٰ جان، تئی لک منت اور تئی ہم شکریہ، بلے ما تئی آخری نعت ءَ ہم اشکنگ لوٹیں۔ شرپداراں، مروچیگیں مراگش ءِ کارمستر منظور ترین، مہماندار زاہد دشتی ءَ موکل بدیت، بلے ما عائشہ عمران ءَ یک نعتے ہم دی اشکنگ لوٹیں۔ جی، نعت آپ کی اجازت ہو تو میں اختتام اس کا درود شریف سے کرنا چاہوں۔ جی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد۔ سارے پڑھو درود اج سرکار آ گئے، سارے پڑھو درود اج سرکار آ گئے، دنیا تے دو جہاناں دے مختار آ گئے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ میرے مصطفیٰ، میرے مجتبیٰ، میرے مصطفیٰ، میرے مجتبیٰ، سا حسین آیا نہ آئے گا، سا حسین آیا نہ آئے گا، انہیں دیکھنا ہو جو خواب میں، انہیں دیکھنا ہو جو خواب میں، تو درود ان پہ پڑھا کرو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ اللہ پڑھتا ہے درود اپنے حبیب پر، اللہ پڑھتا ہے درود اپنے حبیب پر، رحمان جو پڑھتا ہے وہ تم بھی پڑھا کرو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔